तिलावत के मैदान में बेताज बादशाह अश-शेख अल-कारी अब्दुल बासित साहिब जमहूरिया मिस्र रहमतुल्लाह अलैह, अब्दुल बास अब्दुल समद जो इस दुनिया में इस वक्त मौजूद नहीं है, इंशाअल्लाह जो अब आपके सामने शेख मोहतरम हमारे मिस्र से आए हुए मुअज़्ज़ज़ मेहमान, मेरी मुराद अश-शेख फजीलतुल शेख ज़ीनतुल कुर्रा फ़ख्रुल कुर्रा जनाबे मोहतरम मोहम्मद अहमद दरिनकी साहिब, वो अब आपके सामने तशरीफ लाते हैं और शेख अब्दुल बास अब्दुल समद की याद ताज़ा कर देंगे इंशाअल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। व अलैकुम अस्सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم. لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم. فاجتباه ربه فجعله من الصالحين. بسم الله الرحمن الرحيم. فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم. لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم.
وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. وما هو إلا ذكر للعالمين. وما هو إلا ذكر للعالمين. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة. سبحان الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. اللهم أيده بروح القدس. ما شاء الله ما شاء الله. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. وما هو إلا ذكر للعالمين. الحاقة ما الحاقة وما أدريك ما الحاقة. كذبت ثمود وعاد بالقارعة. ما شاء الله ما شاء الله ما شاء الله. بارك الله. أحسنت يا حبيبي أحسنت يا شيخ. اللهم أيده بروح القدس. بارك الله بارك الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. सारे साथी मोहब्बत भी करें। माशाअल्लाह ऐसे है जैसे अल्लाह की रहमत नाज़िल हो रही है। فاصبر لحكم ربك. الله الله الله. ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم.
سبحان الله ما شاء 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 الله. فاجتبيه ربه الله فاجتبيه ربه فجعله من الصالحين. سبحان الله. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. الله أكبر الله أكبر ما شاء الله. وما هو إلا ذكر للعالمين الحاقة ما الحاقة وما أدريك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة. سبحان الله. نعرہ تکبیر نعرہ تکبیر. عظمت قرآن شان قرآن قاری محمد احمد الترین کی ماشاء اللہ ماشاء اللہ. وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم اللہ ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون. اللہ وما هو إلا ذكر للعالمين. اللہ وما هو إلا ذكر للعالمين الحاقة ما الحاقة اللہ اکبر اللہ اکبر. أدريك وما أدريك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة. اللہ اکبر سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ.
وما هو إلا ذكر للعالمين وما هو إلا ذكر للعالمين الحاقة ما الحاقة أدريك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة सुभान अल्लाह सुभान अल्लाह। यार ईमान ताज़ा नहीं हुआ, रूह को इत्मीनान नहीं पहुंचा, क्यों नहीं कहते जोर से सुभान अल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। فأما ثمود فأهلكوا بالطاغية وأما عاد فأهلكوا بريح صرصر عاتيه سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوي فهل ترى لهم من باقي بسم الله الرحمن الرحيم सुभान अल्लाह। بسم الله الرحمن الرحيم अल्लाह अकबर। إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت सुभान अल्लाह माशाअल्लाह। हयाक अल्लाह या शेख। अल्लाहुम्मा ज़िद फज़िद बारक अल्लाहु लक। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर। بسم الله الرحمن الرحيم माशाअल्लाह माशाअल्लाह। الموءودة سئلت بأي ذنب قتلت सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर
अल्लाह शेख अलकारी मोहम्मद अहमद रिमकी साहब जिंदाबाद, शेख अलकारी मोहम्मद अहमद रिमकी साहब जिंदाबाद। यही तलावत अगर मिस्र में होती ना, अगर मिस्र में यही तलावत होती तो लोग खड़े होकर, अल्लाह की कसम, खड़े होकर साथ चेहरा भी चूमते और साथ बारिश भी कर देते। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशा अल्लाह। إذا الشمس كورت وإذا النجوم كدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह अकबर। सुभान सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशा अल्लाह, माशा अल्लाह। وإذا النفوس زوجت الله وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت بسم الله الرحمن الرحيم الله الله إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا الله أكبر، الله النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت सुभान अल्लाह, अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह अकबर। आमीन, आमीन। وإذا الصحف نشرت الله अकबर, وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس
سبحان الله ما شاء الله ما شاء الله أحسنت يا شيخ أحسنت ذي قوة عند ذي العرش مكين ما شاء الله مطاع ثم أمين ما شاء الله وما صاحبكم بمجنون الله بسم الله الرحمن الرحيم الله والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بنيها والأرض وما طحاها ونفس وما سويها فألهمها فجورها وتقواها سبحان الله ما شاء الله ما شاء الله أحسنت يا شيخ الله بارك بارك الله لك بارك الله لك يا شيخ أفلح من زكاها وقد خيب من دساها ما شاء الله صدق الله العظيم جزاكم الله